כן, רבותיי, בוקר טוב. אליהם זכותי חוזית קרוב מפנימו. נחת רוח שווה חמה, עוד אומר כי סול דורן, באמור דיובה, ג'ושע וגעיין בו של אלוהים. עם רפואה של אמו לחול, בני ישראל, כגי כסל עסק, כגי בימור עסק, עמי חונדני תורו, אלוהים, באמנו ברפואה של אמו שווה. דינים שייכים לערב שבת. הלכו יקי, עמים בוטיל, עמים הלכו יקי, עסק ובסטה, בשירות ג'ומה שיש שבות בה. בועד מנדולם כאילו ג'ומה, שתו מוז'ן, שתו נזיה, בועד יוד גרים. אוקיי, רבותיי, אין נושאים בערב שבת, או בערב יום טוב, יותר משלושה פרוסות. וכל זה כאשר לא ידיע למערכיו על בואות הציפוי ולא הכינו עבורו אכילה ושתייה. ראש ג'ומה תורם הגיע עודם אגם מחוי כחוני הקס רבה פרימר נעקביץ מחוי כברוך נרבה. תורם הגיע וחזר בו שתונקי אגם תומי הריע מתרבה בו יד בעמוד טלפון כאילו הגיע מים שאו חון תומי ביום. תשובה כי עמוד תיור ושגי שישבות באחוז שתר כולה. הכתוב חוזי עומדי אגר, בנו חוזי עומדי חוניה בו בה, הוא חוזיר אחוז תיור נקרה, רוז'מה בו עשרה חוזי תיור מקונה, ואז מוז'ה חוזי עמוד ניו ספייד, שעבות השעבות לתושת עמוד רוז'מה, שעבות בבח מדרות, שעבות חילום משהו. פייתו תרום יעודם בו יד אגר ואגר גם ג'ו בה, ג'ו בר וחרבה, כי המסוחבי חונה שטוב הוספיר לה אברוי שבות ופקטם בה לא כי טלפון כי מה אם שפי שטוי ביום כי באום ירשה סוחבי חונה הוא תאיר כנה תודה רבה רבותיי כיום נהגו להקל בזה כיוון שבלב אחי רוב בני אדם מכנים צריכי שבות ברווח אם לא ברוך השם חודמן דום בה רח חורדקי המו ברוך השם עם רוס מו דורים הר חונה בחונה בה אבחות מקונן סירים פורי דה שאגר חוזי במו בנו חוזי באגר הר חב מישראל המינו בה עשתה דודן אברהים עם מום בקי בפרבלמה ומכל מקום נכון להודיע לברחב על בעות שפתימו בתרטל בוודאי בוודאי תובה אם לא טלפון כנקים מים שם חודו אחד חוני שמוע ביום מה תורם יגיד דיגי שבי, בכלל כבוד שבת הוא להכניס לשבת כשהוא מתאווה לאכול סעודת שבת. אגם יכול להגיד תושבות האגר, איזד כוני האגר, בויית תורוש ג'ומה בויית כמה אבחות חורי, שהוא יגיד שהוא ישבות באבחות או ישבות חתורי, אפיתיק תחורי. כיף כדי יכולים, כי מעמיד שבות פוידה כולמה, ברה ברמה. ולכן, אסרו חכמים לבקוע בערב שבת, סודת ושתה, שאינו רגיל מה בימי החול. חכמו נופתי אוסרו ופתיקי אגר וזשמה תושתי אגר, ברדגי שתי אגר, סודו כוני, סודו צ'וואי, סודו נום דולק, כי מה נום כתימי חולם. אגר, ככה, מי מחודם תקו שיש, יגון פרברים נסטר. לכי חודש שתי, רוזי, שבות בורי, רוזי מועד בורי, שתי נון חורי, החודש כאן, יש בספר נאגר, תורם נגיד נגנסטר. שווה, תו חוזי אבחוד מחורי, בוטי נצחה בדריג'ם. לכן, שאו שבי שבות ב, תו חורדנה מתוני, וזה יכתרה, אפתית נסטר, תו חוזי, כעובוד יש עבודה, בג'ון נעובדי. ואתה מסתרם, שסיבו את הקש של רוז ג'ומה, בסתרת צמי שקושת. אחרי הסנגיד הזה, רוזה מגלנקי שבי שבות ב, מן החודשי ההקר החולמקי כעובד שבות בפתר. ביתון גברית, אפילו בשעות הבוקר, חיים בתורם מה, פגוי כולם מה, סעתי, אש, נובה, נון כתישתה נוטין, נבור לפתר, קי כולם מה. תורם נקי, כנראה שניית. אבל סודת שרגיל בא במה, חול מותר. לכי אגר תוהרו, זמחי פגוי נון מיוחרי, אף חול מיוחרי אגר,
با توش اپسی داری نو پرابلم پجاسته کلنگ خوردنگی پرابلم دارم ایلاش میتوالی منم به زه میتش شاوت اول مالا لیکی میتوا هست اکی اپگوی که خیستی اوزه اپگوی خیستی بعد این 9 ساعت ستارت سکن که اخوان نخور کای بپرین ما ساعتی ساعت شش خیستیم تا دوزه شمشوی شیش یک دو سه تا سه بعد این سه خطابی اخوان نخور چوه؟ تا شبات هم خوردگی منه حسمشو من با میخورم لیکن بهتر آدم همین هم نکنه میخوری میبود میبهدانه یا لیاقش هم پیرز کسید چه شنو بکی من دوشنه باشم پیتون گواری لیکن با اون فنشه و خلطو بده ایرمش لو تیفره لو سودات لیش هم بعد چه گفتیم ما همین میخوردی خازیر به همین خوردین شبات تو به یکم زرار نرسانه در چی دارم میگی و امنام سودات میتسوه چه خرز اونا بره شبات که گوه سودات برید او پیدا نبین متعال شده بره شبات لاسوتا افیلو اخد شهر شدید او شهو سودات گدوله شهه نگیلیم با ببینه خور نکل مکامی افشار رول نخور لگدیم در سودا کودیم خطسود ایوم دارم میگی ببایی تکیبره روز جمعه برید میلاستر روز جمعه با یا بر میتسوه استر از این آدم میخواه که بعدی پیشی سودای کلان کنه گوش کتی، چشلیک کتی این میسوهای، این سودا میسوه باید ما خوریم ترا میگی اولش اگر تانی اگر همینه پگاهی کن پگاهی که خورن مردم که شوی شباد به اینا افخاچه رو خورن پا تورا به پا زکان تورا قید کتی، اپتید کتی اگر نه ترا میگی ممکن بایی کردن همین سودا بعدی ساعتی یک دو لیکن آدم باید دانه که من ها سودا آمدم من باید جای مانم کیش کنم به که من شب شیوی شب با دارم من باید شب باتم خوردن کتی به جا بیارم پیدا اون گواری ترا بکیم میکن مکام به شهر نارون نخون لگدیم سودا کدیم خطسود ایام بهتردن همی سودای بریت میلای یا برمیتسوای یا دیگه سودای همینه کب پگاهی که دا پیشینه کیوی آدم ها بعد این پیشه این با گوشنه مانن همینه شوی شبات رو بجا برن دارم این رو سودت پیجان بین شلو بزمنو متعل اصلا به یوم ششی افیل و اخری شهاد سرید و فهمیر شده لعورق سوده و ماش ایل از تپیگ و گوت و مینه و تکه تاور برخه ما داریم سودت بین چه وای پیجان بین پیجان بین منی شمینکی بچه که ایزاد شو با رخشه خدا بشکر بعد سی روز به 31 روز به ما این بچه اکوانی میخریم خوزی همه این روز چقدر دیم روزی؟ جمعه یا دیرش هم نخردیم ما نیزنال این روز جمعه با هم چطور تانه هایم همینه بر وقت خره که از جزنز باید ماه همینه داریم که پسرم زرم داده اگه همه بچه پیرو بچه همین دیومش همه بچه نقل دانده یا خدا نکره خدا نکره خدا نکره همون بچه ابرد نکرده پیر بچه نام داره خوزیر نخوزبین این بچه ما باید از کوهنی خریم کوهنی بیا بچه میگره بدون مادر برای خواه میگون بچه میخرن اگر خوزی همین قلده روزی جمعه قلده تو رو میگه ماشا دیگه این پرابلم درجه بعدی پیشین اگر میتونی همینه خطاری مزرود کن مزرلوت آیت آدم ها اگر میسوس میکنید سودا پس آسته لیکی با جمعی سودا کردی اگر موج نه چین بار سودایی برید سودایی که میخوریم با پیدیون هم بین بین بسیار زخود داره بای بسیار زخود داره بسیار هست که همی سودا آدم رفته خوره فرمایتی اگر کردی مایلش لیکی با جمعی هم آدم با دانه که میشم من شوی شبان نام داره ایچکمه باید من پر نکنم من درام این که سودت ایروسی نوسیه متعل اصودا بیرو شبت و سودا شدوخین ده اینو به اید شوسیم تنای امکنیان یه شمریم شاسول اصودا بیرو شبت درام این که هستا که آدمی که روز جمعه میخوایی که شیری خوری کنه یا میخوایی که روز شوی جمعه به شته
دو گروه بودن اشکنازان مینا دارن که پیش از توی اینا دانا آدم شته می نویسن ربای مشنان می نویسن تلفی تلفی پدر چی میتیه تلفی مادر چی میتیه اشکنازان می نویسن که چی می ده کانترکت میکنن تلفی دوام میتیه پریمیر نه زال میتیه تلفی کلی میتیه سپل میتیه سیو همگپای تویه همیشه اینا می نویسن پولی توی چند پول میتی پولی خانم میتی نمیتی میتانی یاردن به امینه همیشه می نویسن شتو بکی بدی بای جنجال نشه به ایتا نماشی این چی بگن نه نماشی این نره بطایم تنائیم اسلاوی ابرایی تورا کردن به تورا میگه همینه میتانم من کردن به پیش بروز جمعه به ده میتانی در درست شدای شینی خوری خاضر آدم بچه قم خورده میخوایی خاضر قم خوری کنه یا خاضر شروع خانه پول میکنن تا جمع بازنه دارم این که این طرفه لیکن این طرف بایم که اف شه ایم شدیق به ایرف شب بعد به خود شکن ایمی راست کدیم ایرف شب بعد ایش مکلیم بزه لدینه گم سوده زو نقشه لسودان میتوه این هم نام داره سودای میتوه اگر خواهده سودا کردی خوردی اگر موجه خوردم با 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 جمعون ما باید جای مانیم که شوی شوال به ایش که من گوشتا باشه که من شوی شوال به جای برم خطاری خوردم به در خسیدی منشه ماسه لیتانات به خود ایرو شبت هستن که آدم هایی که خسیدیم میسوای تو را اینا سخت میگرن روز جمعه اینا روز میگرن روز جمعه روز میگرن چوه؟ که دل خال سوده دل شبت به تیوان که میسوای شبات خوردنش قطاری اپیتید که تی تو خوزیر میسوای کلان کرسادی تو میسوای کلان کرسادی این طرف میگره بطای و می شکی بین علاو تانی به یوم شیشی الی یوم شیشی که گون به یوم خپیترد آبایی امتومی سریت آنود از خطان که خواهیم از تاکی آدمی که اگر روزه میگره بعد روزی پنجشنبه باید می نخواب گویی که من پگر روزه میگرم شما همین روزی تو اون ایمید روش ولیانیه آدم به اگر هم خیلی روزه گیتی اگر ریزانیش تایید سه تو بعد روزی پنجشنبه گویی که می نخوابه من خدا خواهد پگر روزه میگرم اپگایی تا عربیته یا آدمی که اگر خوزید سال داره فرزن لفی از پزکون و توره به روزی مردی پدر مادر به دوران طرف باشه باید روزه گیره روزه گیتری فرزن پدر و مادر به نفت داره خوزی همین غلطی ده به روز جمعه روزی مردی پدر باید روزه میگره همین هم بگو روز پنجشنبه باید گوه که من پکه روزه میگرم دوران طرف میگه که تا که هم روز بشینه دوران طرف میگه خوزیر بگون به یوم پتر آوی چریل تنود اد چل کو خویم اف شعال یده که خو نخنز شبک شو تانید دران گوه که تا کی ستارا نبرایه ما خودم میخورم ها خوزی او ستارا بلا اگر ما شبات میدروریم دو ستارا میدروریم با خوزی این آدم قطاری دنی روز دکتی دوری شبات روم دک برمیتی ترامو یکی به این بشه هرچه که به علاو تانید انبار بفروش شهو میکه به علاو ایده تانید رای قد چیسی ما اصیب بود اتفاده روید رشای لکدش ترام میگی که اگر دانا باشم و گوی که ما یا پرنیما یو روزه تا که یه تا شبوته اخو خوردله تا عربیته که عربیته خواندی بجا حالی نبروم دست داره تا ویستان ساعت ستاره امرو ساعت این نوی شب من خانم ساعت یه شبندم خوزید چونکه من استو بکرم خوزید تا بروم تا درمدنی عربی چباته مخازی خوندم عربی چباته لخد دو دی لیکات کلا خوندم شبات پیام کردم عربی دم خوندم شو یا اوجی می پرو 100% هم رحمتی پدرم یاد کردم یاردم کردم هم شبات گوبریم درورده قچا خوردم اخرت فرمید و این که به علاو تعنید به یوم خمیشی ببین خ و
ולא פירש בקבלה תענית שהוא עד שישימו הציבור תפילתם צריך לתענות על צוק חמים. אגר לקים ברוזי פן שמת תוגפתיקים מהם עם רוז רוז המשנה הברואי פדרם בה. לקים נוגפתיקי תוסע את שנה. אגר גופתיקי תו חונדני ערבי תאגר תו מתנים דן אוכרי. אגר תו גם רזדים בעד נוקר שני תו קיה תו ברום דני סטורה. اگر خودت سعد نو استوره برای اگر من خونه اومدم جز زنون بچه هم میخوان اخوان قرآن ساعتی هج به چکار که بینه بید ترا میگه آدم دانا باشه باید اصلاوی کن که من روزه میگرم تا پریمیر نه خوندنی عربید خوندنی عربید شد تو جمعش پرا و ستا پرسن شبات خوردم به هم اسوایی رحمتی پدر در بجاوردی هم دونی شبات درامدی روزه و بریمه تو خواهد خورسادی все встало на место. Тронный Микера Ботай. Еш усрем ла спит, берем шаббат ахар хацот, эла ла хахам баэд аль вату, веш холким ва акол лфиаз врум бакубо. Тогда ла кара Ботай, ага ода мин хай офте, бодорим ла вайо мерим, мисва астакид, ода м бодли ла вайо рава. Ла вайо че вай, мисва и хесет ва эмед. چوی خیم میگن خس به امید ما اگر خوزی یا آدم چما دارم شاید این طرح بین طرح بنام من حس کرم ما یا آدم خوزیر ماشنه اون که تو اون طرح بنام من حس کرم ما چوی اون طرح بنام سیگ نیست تک خس به امید این طرح بنام خس به امید ابروی چی؟ چوکی تو خوزی این لوایا میری این مرده با تو این مصفایه با تو گردن بتانه اگر من یه آدمی سوا کنم اگر آدم میگردونه لیکن به آدمی دونه تر باشه مرده به تو خاضر و به رفتی لبا یا به تو خست کردی لیکن او به تو نمیگردونه تو را میگی خست امید ولی شوای تو خست کردی به تمخ به تمخ بز بز وزرات تو را میگی خای روز جمعه غلده لبا یا این میمنی پراب رفته به همین لبا یا به اسپید کردن اسپید معنیش که گاو زدن اسپید بگیر نه در حالت رو که هستن که ربانی ما بعد رو جمعه هم بگون اسپید نکنه تا چه؟ پستی ساعت دوزه اسپید نکنه تا بسا میتینگ گیم نو پرایل میتینگ گیم نو گرنه دیل تیم ویش خول کیم نمیگ نو موجنه چوه کوادی مرده اگر همو تیم بالی خواخون باشه اگر رول نگراید بعدی پیشین یا پیش پگویی اگر حقام نباشه اگر موزن دیل دیگام پرابلم نیست در چوه بیرم شبت مدانیم که روز جمعه را با تای آدم باید خودشه اوش دخول نپدگتاولی به چوه من شخواد ما موشم درونی شبت را امدم به پریمانیتی دخونه اگر من که حقام چاق باشه اگر من شیوی شبت را میدارم ده بس اگر من خوازی لبایی رفتم اگر همتر به گوزدم من گیران شدم خدا نکرم رحمتی بودرمه بایدان اردم уже ходи ши шабот има уже не такой 100% как был раньше. Поэтому он говорит, Рома, я вам говорю, ки, бетар, не крой то. Погоди, гаузди, майлаш, мур гавна за это. И ваш говорит, не, мумкин, чуваки, а брой, кого ты мурда, мы будем его изад к ним, рафтем, трабе, дивле, то рокрим, ки, ами, одам, бы нахад у вас. Окей, продолжаем дальше работаем. Аханат, судат, шаббат. تیار کردن این سودای شبات بروز جمعه به بروز جمعه به ترا میدونی که یشکیم با باکر به یوم ششی لاخین سرخه شبات و نخون لکنات کل سرخه شبات بیرم شبات ولو کدیم میسوا از تکی آدم باید بر وقت خیزه روز جمعه به بازار رو به خریدی بازار رو کنه ترا میدونی که من خیلی روز پنجشنبه میروم نمیگو روز جمعه که اگه تو خرید میکنی ابروی شبات به ات زنگ تو ابروی کابل شبات خرید سادیم ات زنگ تو ابروی کابل شبات خرید سادیم ترا میگی که ایلا ایم که این خوشه شلو ایم چل کنو بایم چشی اگر من بدارم که خوزی همین من به روز جمعه نمی آبم خورای نابه خیم بو الفی هاش میخردن چا چا میکرم بر وقت برخی میخردن که کابلی شبات گفته اگر امروز با روخشم همه جا پور بهتر روز جمعه گری
یا خازیر من کار را افسادی من نمیتونم من خازیر ترا میگی ممکن خریدم روز پنج شبه به لیکن بهترتر خریدن به روز جمعه به افیل و یشلو کم و عبادیم لشم شو و یشلو ایشه و بنیم و بناد و میخنیم او رو ترخ شبت ایشتر دل لخین با اسمو ایدو دور לצורכי שבת כדי לכבודו, כי מצווה בו יותר משנחו. תראה לי, כי אגב מה חוזה חונים הדורם, ברוך השם, זן דורם, בצ'ה דורם, בסרם קלום, דוקטרם קלום, בגרדין דורם, מה חונים בדורם, מה שלו זן כה. בתורם גאה, אני פולגיר לו, אני ספסקה, תראה מה משחרד הביאה. תראה לי, דה, נו בתרתר, עברו שבת, חודה לרפת אחרי, לכבוד שבת. اگر وقت نباشه اگر وقت نباشه اگر یل درگای بگوی تو کار میده بیا اگر یل درگای لیکن من وقت دارم پریمیر ساعتی نو کار میرم ساعتی هفتین هشت هم شو نماز یک سر وقت داری رو لخوت شبات خرد شبات تکو اگر کردی اگر بروزی جمعه به دبیز اگر نکردی تو گروه نکردی چون که من وقت دارم من تو رامی که موزن دیل دیگه روز به هزیعش آدم مزیه בהכנת צרכי שבת. הקדוש ברוך הוא מוחק בה את עוונותיו כמו אדמות. אתה אומר, מכין? אגר האדם לא ג'ומה, אבל לא שבת שדה אגר, לכבוד שבת. ביזידי כובד שבת אגר, מה ערך כולם אגר? חונה בה, חונה רופתם, חונה שותם, תוזה קרם, חונה ערך כרצותים. אתה לא מגין? חודבן מגון, همین ارخای تگیته میشه گناه توی میشه یه گناه توی میشه اگر من خود هر روز جمعه اگرم کنم اگر من هر روز جمعه به جمعه خودم تازه کردم من لیکن نشوه که ها این تباشه انا ما خود اوزنا لیشتا خدا من نبیسته که تو را بکی روز جمعه اگر من خود کار کنم عرق کنم اگر گناه میشه خیلی من روز یک شمی دو شمی ترم گناه کردم میگرم خدا نکره که برای بد بلو خدا نکره تلفایی میخورم نه محلا کن این گناهی که کرد تو دانیسته کرده و پاتون نمیشه وی تو خود شوا کردی بری تو را درام سادی اگر یک چه گناهی این طرف این طرف نیچه نکردی نا دانیسته کردی اگر خداوان همین گناهی توی عبالی عرقی که تیم شیوی شباد عبرای کاودی شباد عبالی کاودی برای علام که من شباد رو پیام میکنم افته خواهد من کار کرسادی ما ‫תראה מגיד מה גונו הייתה מכימי שוי אמה. ‫-אבל יש לי שטיר כפדיות. ‫לא, לכבוד שבת. ‫לכבוד שבת. ‫-אז גברית. ‫לכבוד שבת. ‫אתה יודע שאתה שאני גברית, ‫כדה ודיאלתי בלי שכדה דיאלתי ‫לא ג'ומה בית, ‫הוא שאני יסנה שטובי דיאלתי לסובות דיאלתי. ‫-יא מגוד דומה צ'יש רוז... ‫סרדו, בפרווי, יא צ'ישה את דומה, ‫קאז' אינדיר, צ'ור שם פן שמי. ‫נו חתיה בעברו ג'רוז ג'ומה בית, ‫חתיה פן מסתי. חצי הייתה משינו זיל, לכבוד שבת, הוא שם שוב, וזיל לי, הלכו, זיל לי סוף פרצנטובי. מושינים דרגוי. מושינים, מושינים, זה לא בויה, דורי אושכונה בושן. במגעתי ז'נשינם. אגב, וח דורי, נו זה פמוץ. אגב, נדורי דיל דרגוי, נופשו, אנחנו נתראה מבוקי, רבותיי. יא, כל קונקי, עברו שבת בה. חודד, זיל שתוני בו את השבת. ואיתמו, Каждый из нас дома, что он делает? Он там на гончике. Большие рабаи, там будут не стоять, что он, что калат. Тем более мы с вами, то мы с вами такие. Лихвот шаббат, бору улам, хозин мани, что мы там какие, бору улам. Иншау шиви шаббат, я тебя принимаю. Лавди, лавди, ла принимай, чехе, ма куда он бьё, ма чехе, тайру мекуна, ма я автопеш. Хеша не бьё, ма чехе, хона, кушу мекуна, ман. Изо накша муфте. בוודאי, בוודאי, אברי בורי עולם בה, סוג מדל של זדה, שלא נזדיר. פתור לומר על כל דבר שקונה לכבוד שבת, כי זהו לכבוד שבת. בתרתר אסתג, צ'קי מגרי, חרב זגתי, לכבוד שבת. נון חרדי, לכבוד שבת. תחום חרדי, לכבוד שבת. גוש חרדי, לכבוד שבת. אדרן לכבוד שבת. חוזי צ'ירת גם זגתי, תו המין דוני המין החודו בה, תו דרורדי, קדושוי דרורדי. תקוע איזה הלכה שהיא שבת, חורדם לא שבת בה, צ'קים יוכרי, לכבוד שבת, בודר יוכרדי, פומדר יוכרדי, אשדור יוכרדי, בחש, לכבוד שבת, דבס, אמרת שמירו, מה חוזים כמה לא חורסים, כי מה חורסים, נקי אמרו כי יש כמה פור שווה,
ما برای شبات خورسادیم که زکانای تورای میسوای شبات من به جا برم فعف میشه خیم بشکمه میسوای شوسیم گم سمخ لیرم درجی اگر تو پگاهی کتی خیسته رفتی بازار خلاردی با میسوای استکی پیش از شراغیدان دیدی زن یک کار کن دوری خانه به میچون دیالی؟ پلتی پلتی شراغ میگران دیگه فیتیلایه ما دورنه روغه میمانیم و بعد کنه صاحبیم شتات از زل ابرایی لخوه چباد فهمتان بره خواست لخواه فرن اصاتو با رو فهاشن با الهیم همین چکی میخونیم خون دیگه ما الهیم بمانیم ما الهیم به همین تورا با چه خواستیم با الهیم بری تورا داریم بری شباد داریم ربطاییم به همین رحمتی های پدور مدارا که سال داره که میانی سال هسته نخد روخ شویل مدقان ادمایی که بلیس هستن ریبون و شلام اینه برای فاشر ما تیلاییم ایل نرفان لهم ایل نرفان لهم خیلی ناسمون رو مر آمین ری بخورن جمع بخور اوکی ما خواست تو رو بخوریم دوندی بوری لینشمت کل نیپتانیم لینشمت کل نیپتاری همون که ادمایی که سال دارن لینشمت چه به ادمایی که بلیس هستن اینه برای فاشر ما اخداخد ما دینه خوندیم که میسوایی کسته که آدم باید به چشمش باید ببسته دیره خوندیم آنو خوشه امروز تورا میگه که میسوا در سه میسوا در تحصه مینه تورا تولاییم باز نایم بوری از تک میسوایی که اتبالته ببسته به گوش آدمی زاد ببسته به گوش آدمی زاد میسوا آدم میتونه که همین گوش کردی میسوا کنه بهتره که همین گوش کدی آدم گناه کنه ایتو میخ رو کخ ایتو میخ رو کخ تورا میگه که میسوه دورایتا تورا میسوه استکی باید لشمو و دیوره تورا امناد لشمو و لحسوت میسوه استکی باید تو تورای گوش کنی و همین بجا آوردن به اگه گوش نکنی چه بجا نبیاری خدا هم دل گوش که تو باید اینا گوش کنی فهمی یادگیری به جای بیاری گم چی تیه آز شما تو خود مصر دیومش ابرای چی گوش نکنه آدمی که توی نصیحت میکنه باید تو گوش کنی آدمی که توی نصیحت میکنه خواب پدرت خواب مدرت خواب ربای توی نصیحت میتیه ولی تو باید گوش کنی باید گوش کنی باید درامی یکی מצווה שאם ישמע אדם דבר שאינו הגון אז תקי מצווה אז תקי באמין בגוש שם בו בסתה גוש נקון שוואי שזנאים בו לא שערה בואי אתו גוש נקון הנה שוקרון חי איתו קון אבל אז הוא יגסו שמה למי החמתומה לא שערה פריבת גוי چرا که ما گفتیم بدگویی باری گناه سخت نیست لاشان عرب باری تو رو میگی تو سه گناه کردی خودم کشتی زن بازی کردی تو ایده با کلوز رو کردی چه خواه آدم کشتم من چه خیلی من آدم کشتم تو یه آدم بدگویی کرد به یک از به خواهد این آدم ها او گشتن با او کار نمیتین یا با او به او خرده میکنن فرنس های او کشی تو ستیه تو آدم کشت لشون عرب بدگویی کردن تا سم سراشن بلیزین باید هم ترامو یکی آدم باید گوشه گوش نکنه ها من دام به تو دادم گوش دادم من همین گوشه که تو تورا گوش کن گوشت که تی میگون نصیحت فهم لیکن گپایی بده با نفهمی با بچه کنم خداوند داده این ترامو خیلی گوش شده گوش چه ابرای چه همی؟ نه که ابرای حلقه اینا محکم کردم به که من گوش معلم که دوام به لاشان را بدگویی دوام نکنم بدگویی چه وای؟ بدگویی من دیدم امه دیدم اوران خطور ایسا پریمیر را جنگ کردیم یا اوران ایسا که زده خدا نکرده یا اوران مال ایسا که خورده من دیدم به چی من به اگر من امده خوزی همینه بزرم گویم اگر من لاشان را کردم سه تا سطح دوام بلا به آدم کش ایده بکلوست و ای تو خوزیر
زن بازی کردی. تریز سامه اپاس دخته گریخو. پیدا تو رو میگی باید بر خزر باشی تو. اگر یادم میگی اگر خوزیر ادانش حق را دیبرا جسی فیاس کی سلوف تو ناس او سیر پرنیتا دو دن کامی زنام سی مرتا متیریم سموی شوام دیالا همه حلو کنیتا جسی فیاس کی سلوف تو رو میگی اگر خوزیر تو فهم دی همی اقارتی همه فهم دی گوش کردی بگه این گوش های تو پیروی میسوزه پیروی دونه گینام بر چوه؟ تو گوش کردی میفتی که من حلا کن نمیخوام فهم بکنم داشت دمشتی اگر دمشتی گوش نکردی لیکن او بله گفتی که دمشتی گفته تو را میگی که توی هم سو چست نیم دمشیشتن توی سو چست نیم ما چه گفتی ما مجرد فشه زنایتی برو خشم موشه را بینو گفتی که کوه بجای گاو مزدن زدن و هم گفتن که موشه تو اولی همین شده ایرسرل نمیداره الان پیانو میداره این چوه؟ تو نیاکر دشتی او به گامل زدی پیان سو چستی باید اون کاج از نست اولش ما ادنان برخزار بازم که ادنی من یکم حقران نبرای اگر خوزی بروم نگه این ادن بگه سوشی می خیلو کن من نمیخوام فهمی گفه جان رو خردی جان رو خردی اگر گفتی که ایک کوئی مویدیه ده تو استوشه تا کجا بگل بپال باید اون ترم ربوتای מצווה לשמוע אל הדיינים שיעמדו לישראל בכל דור ודור. כמו דורים דיין, מגיעים מחוזים רוז, דיין שווי, סודיה, בית דין נגימו. בויה צ'קי בית דין גופתה, בתו מפורה, נמפורה, בית דין בתו גופתה, תו בויה חמינה בג'ה ביורי. פרימרנה, אברהם פלוי סוח חורדה. ایساق هم پیش ربای میگو ربای من ردیم کنی تا میگو دوی شان پیش ربای با ربای همی پرسته این طرح آن طرح میگوی که تو باید با با پروشه کردن تیم گوشت میکنه تو را بگی خاضر تو گناه کردی چوه گوشت کردی میسوان میسه که باید من آدمی دیان سودیه من باید گوش کنم که اگه یعنی میپرا و اسلوشی دیانه داشت من خدا نکره خدا بخبر מצוות ברכת המזון וברכת התורה וקריאת שמע תלויים גם כן באוזן. במצוות הרבה רבותיי נו מכורים ביד מו נבורך גויים כתיב בחוריה. בלעוזים עברית מבונקים ברכת המזון. ביד תו וכתי נבורך גופתם בה בועד חולד פעמי צ'וקסודי. אגר נפעם די אגר מפרוס Я вышел, я исполнил закон, который не исполнил. Поэтому он говорит, хотя бы лавать джуме, хотя бы. Лекит аваль тони агар, боят гушет фамме. Чхеме гимо. Аваль фая мухол томи тила дофи, согну я кончу на хаким. Айле хонки хват фамме. Дюмаш, дюмаш, малахой сефартолом мехорим мо. تو آشه بلنگ گوه که خودت فهمی اگر دیگه فهم من با میسوه کلان کردی چوه اول توش ده ست تا آدم روی شباد امی مگو تو این های دوری میسوه در آردی تا کجا هست تا که شما اسرائیل ما میخوانی شما اسرائیل پگایی عربید به اینی خرافته هر اسرائیل باید سه مرتب باید شما اسرائیل خونه اگر تو اسرائیل باشی چکن در کار تو رو میگی ابیازن تو میخوانی شما اسرائیل باید گوشت فهمه چی خون سادی پیتم تو رو میگی دیگه زمیر تو های اگر پس خوندی نو پروبلم باید لیکی شما اسرائیل می ابیازن باید من خودم فهمم خوندنم لیکی سپسلوی میگی به دیگه آدم به من زلر نرسانم بسیار بلد خونده اوترم چی شاید مریم بوشتم شاید بودیم شتر خدا خواهد ای پیرد نو چو به توجه کنی شما اسرائیل شتو پرسنوم پرسنوم چوه؟ چوه پرسنوم؟ پرسنوم تو را میگی آدمه که اگر شما اسرائیل میخواد پیش خواهد به او به یگام بلا آفاد نیستن شاید به او به یگام دیاولی
кашмарни продукти му. Чувате? А? Хом гандале ме бине. Димаш, Димаш. Ага смай сон хонди, агар шав. Ту чи меги? Худай ман ту аси яку ягона, ман ту бавар дарам. Ага худа накар агар, худа накар дуна дара баша, адам мурда агар. Торам меги ту адами саддик чува кари ту. Ти успел, зел чува. Чува, да, раскаяни. Чува, ту шам хонди, шам сон хонди. Ту худаманда бухат грифти, как по шо бари. Кубул карди, торам меги ки ту хазим чува карди. Поэтому стараемся каждую ночь, хоть сад дуй шавам ди, сей шавам ди, а той маракай вишва, токи шмасан да ханима, токи мы ведуй на ханим, анна ататы ави тирибуна шалам, ма гуна калам, ма ин кара калам, ма кипи базадам, ма хак карат кадам, ма на дуния калам кта, бад ма хамерим ки, баз ма ажна адим изра хла на карда, имшан не мехезет, ван тара божа. Драм и трам веким, בואו מצווה להסתכל לבותיים שלא לשמוע למסית. הסתם הוא אומר גנדה. פתו כניסה כמונדה. אולי פענות עודת ביטו. תו בת שאת דורי, תו חמדה, אולי נכונה, מה אינו היה, כניסה עוד נראו תו, וגבות שבעי. עוד אם יגיד תוהם יחקי עליו לא רב. אוסורי כבו גוש כולי. אוסורי גוש כרדם בה. נסלו שיבו. אום חושי טיבה, С того мира взять, не слушай его. Разбить с того мира. Он сам ничего не делает. И тебя намекает. Араб Рор. Араб Рор. Тогда говорит, Бог гошну криво. Это здесь. Ага гошна карди и горе бурди. Гошка не агар, горе бой доди. Тогда говорит, работай. Шело. ישמע דברי בעל דין קודם באו בעל דין חברו. תבואי פריחוית, אברום צוח פריחוית בשל רבי. תראו מיקי, יהיה כך רבי כך בדין, סודיה נימי פרו יבוא סלושית, פקה פתרו ניבוד זז. יהיה נימי פרו סלושית את עוד שלווקה, פקה פתרו ניבוד זז. שואל אז. נהיית. Нет. Есть ли спор такой? Авраам, который Исаак, у них есть проблемы. Они пришли, это рабай, бедин, хотят делать суд. Кто прав, кто не прав. Я, например, судья. Авраам пришел ко мне, говорит, рабай, Исаак, так, так. Я говорю, слушай, махилок, я тебя не слушаю. Вы должны быть двое быть здесь. Ты сейчас наговоришь мне вещи, которые он не делал. Я тебе поверю. Поэтому он говорит, боят даян суд одами хареги бог гушно кунабо. Когда вдвоем придете, потом я буду вас слушать. По одному не имею права слушать. Окей? Поэтому каждый из нас работает перед тем, говорит, что за я гошка ты, маме тора митцво кунам. Я гошка ты, маме тора митцво баджаварам. Дальше он говорит, מצווה להטות אוזן לשמוע בקריאת ספר תורה מפני שולח ציבור כאילו מקבלם עתה מפי השם סיני. מצווה עשתה כמו בועד רואים שמי פן שמי רואים שבות גוש קוראים תורה היה. גויו כתו חודש שתי פי שקוי סיני בשתי. שכם משה רבינו ושלום תורה גרפתה. ג'ומעת ישראל עומדם פי שקוי סיני בה. גוש קרשתן. אנוכי יהיה השם אלוקיך, מה חודו ישמעו גופתה, המה להרזידן. תורה מגיב בעד ספר תורה עמו גוש כאן אנוכי. כשתשאלי עמו, ספר תורה אנחנו עושים עוד דופולה מגרים בו, חסמת שלום. דופולה מגרים בו. גוף שלם יקולים, צח, צח, לך, לך, הה, הו, הו, צהל חורי. כאלה צהל ברויון, שיום עומדים בו. מי נזדן, סודה פרצ'ו פרשלים. ואיתם תורה מגיב מצווה עשתה כי בויית, תו גוש כאן תורה היה. ואשתו כמונדלה לפומה. תובו אדם שנקרק בו תותו נטו טבעה רטה. אני אומר לכם בו אדם שנייה, אני חונדלי ספר תורובה. פרימייטים. להטות אוזן לתפילת שולח ציבור לכל ברכות. תורא מגיב בויה צ'קי חונסודי שולח ציבור. עוד מגיב ברכות מגיב גושקום עומן גויים לג'בורתי.
گوش کردی تو خودی میتوان میکنی اون دنیا به تو نفت میشاییم هر یک سایی که تو فهمدی به تو خداوند تو رو به زخود میده پایین میده که تو بچه ایم حتی آمنه جواب دادیم شیم اینا مرگیش بوده علی زو برخوانه علی آمنی تو ما ما داریم آمنی تو ما چه بای؟ آمنی به پدر به مادر من چه بای؟ پرمیر نگفته گید که در به خدش شمه ربا رب باید میگو آمن به کی آمن گفتی؟ به کی آمن گفتی؟ به گفتی؟ به گفتی؟ تو چون آمن ایمید پرامه کمو تو که آمن گواریش از تاک آمن ای کی؟ نیواری من اید که در به خدش آمن ای بی؟ حالا شمه ربا نگفته؟ یا برو خطا حالا اشم نگفته برو خبرشو میگون نیمه پرامه برو خطا هشم فهم دی برو خوب برو شما ما خیل اگر آمین گفتی اگر خواهدی تو آمین آمینی به پدر گفتی چکندکار ما خیل ابراهام فهم دی بعد آمین گوی تیمیل شا آمین گفتم با و که تینی استیش دکنسا توی نیمیش پراو آمین گفتم با ای پرش دیوره نیمیش پراو گفتم با تو گناه کردی آمینی به بدگی گفتی تو آمینی به برخوا گفتی تو نیمی پراو کل برخوت میتوه ششمی لزنف چه کی میکنی برخوا؟ او خورسادی برخوا بلند گفت برو خطا هشم الوکین و ملخ آلام شکل نیای دوانو همه جاوتین باید سید می باشی آدم ها جاوتین تفلی باشی آدم ها جاوتین میوه میخوری نوتین نمارخ میگی بلند گفت که یه آدم ها میگه آمین گفته اگر برخواه تویه آن پدرجا پلوس تو یک دیگه میسوا کردی سه میسوا کردی میسوا کردی برخواه گفتی میسوا کردی که او توی آمینده پدرجت کرد میسوا کردی که تو اویه بردوری آمین در آوردی اول من شده آمین گفته من میسوا کردم با چکا میکنی کنی تو ببین ایپرال برخواه بلند گویم که یه آدم به همین میسوا به آمین گویه چیره من خوزیر گوشم که تیم بتانم من خودم میسوا کنم اهلی شما آدم لاز نایم دواریم بتلیم گپای برده با گوش نکنی با خصم شلوم چوه ترا میگی ترا بکیم اول اگه گوشت توی عظامت هم دنیا به گپای دکاره تو گوش نکردی چه نو گفتم حقارت با گوش نکنی با آدمی که حقارت اگه میبروره حقارت میکنه پریام دونی گیران رو میستگی پریام دونی که اینام آدمی که اگر اقوانت میکنه جور کدر متیرید سه به پیست نجیست اشومه یا نولود نولود پی بشتک آدمی که تو که گوش کرده یلی گوش کرده دیگه باری اون من گوش کردم خدا نکرده دمشتم نوفل بگی نام دونی که نام میگنده کال به شعر و اصولش ما و زن خانه اگر من اصول گوش کنم تو دونی که نام ها ما توی میریم زران میخوانن منی میم پرابا گوش کردن مردا مردا نیمه پرابا گوش کردن بود ما چکا میکنیم ها اشتا بخش ما ها خونده که ها کیف کردیم فقط دونی گیرام کیف میکنی خدا نکرد بیرگی سی بیا بیرگی سی بیا پروتیف تورا نیدی پروتیف تورا نیدی میشه خراب بیدن میداش از روی شما و کل نگون کل می نزمیر عباس یکی میگون پزکان و تورا امروز می نیمیم پراو موز گزدن به موز گوش کردن به چوه بیدم داشت خراب که اک تیم از پراو خانی خدا سختگی که اک تیم از پراو پید ایگراد نو سیوندید چطو به آدمانی پپالی دیپریسیو میگون خای خانه تا پزاست اوکی کل چه نو شیره و چه بخلا شم تورا میگه آدمی که اگر خوزید اشنایی میخونه دیگه اشنایی دیگه میخونه بجای که شیرهای شب بود خونه شیرهای تو را خونه شیرهای دیگه میخونه فکر ویم دوران اینطور باشه دیمیتی عبالی کنه چوه تو ادنت اشنایی اوزبیکی و ترکیو قرا خوله بروردی تو همچه این ادن باید بره اشنایی بره علم بره علم و تعریف کرده لجبه چخه درور اخلال بید این بعد یا روز به روز گویم شکو ما بنده بر نامی خدا
Şirayı. Şirayı çabotu. Şirayı ki buraya bora lan. Başka mı kırma? Yok ki Zülfikacu. Oho. Tam da bir kutu ben kaçı ziyadu takoy bu iş plan sat patol. Oh, Zimales, Hukpin, Okudakhat. Yerushalayim, Abad, Şevek, Okudakhat. ساخته شده خدا خد اون وقت میخوانیم ما هم با اون وقت ما داریم این میم پروژه خواهم دم بوز گاگتی